حاضرین دے، مرحومین دے درجات بلند فرما۔ دعا تہاݙے واسطے کھڑ منگداں تے آمین ضرور شامل ہووو۔ بیماراں نوں شفا عطا فرما، بے اولاداں نوں جیوݨ آلے ماتمی عطا فرما، بے گھر نوں گھر عطا فرما، بے رزق نوں رزق عطا فرما۔ رات دے ویلے جیڑھے عزاداری امام حسین بادشاہ دی زینت ہن، قدم قدم چل کے آیا، عبادت شمار فرما۔ او ویلے تائیں کہیں عزادار کوں موت نہ ݙے، جے تائیں کربلا و شام دا زوال نہ بݨے۔ آزاد بھائی دی زندگی دراز فرما، عزت رزق بخت اچ مزید اضافہ فرما، گھر تے رحمت اور برکتاں دا نزول فرما۔ دعاواں دی قبولیت دی تھاں دا نام مجلس حسین تے سارے آمین شامل ہووو۔ کریم اللہ بھائی دے گھر تے رحمت اور برکتاں دا نزول فرما۔ اول توں آخر جتنے جمع اڳلی سطر تے آمین ضرور شامل ہوئے۔ لکھاں دی ہک دعا، ساریاں دعاواں دا نتیجہ دعا، پردے والے وارث حجت قائم آل محمد دا جلد ظہور فرما۔ صلوات ایسی تلاوت فرماؤ جو دعاواں قبول ہو جائیں۔ لمبی حاضری نہیں، چونکہ کثرت نال ذاکرین ممبر دی بارگاہ وچ موجود ہن۔ سارے ذاکر بانی دی حیثیت نال حاضر ہن۔ ہک دی ہک سطر ݙکھاں دی، ممبر عزت آلے واجب الاحترام مولا دے مداح خواناں دے حوالے۔ جتھوں میرے توں پہلے بابا جی پڑھدے پئے ہن، انہاں چھوڑے، اتھوں ہک سطر پڑھداں۔ اول توں آخر جتنے حاضر ہو ضرور ہائے شامل ہوئے۔ دعا منگی کرو، شالا کہیں دی دھی زخمی نہ ہووے۔ دعا منگی کرو، شالا کہیں دی دھی زخمی نہ ہووے۔ یکم محرم آئی، 17 بلاک ڈیرہ غازی خان سطر پڑھی آئی، چٹی داڑھی آلا بزرگ محترم اٹھے۔ اوہدا بیٹا حسن، ہک دعا میں آہداں، عزاداراں تئیں پہنچا۔ جیڑھا حاضر بیٹھا ہویا، اوندی بے وس ہائے نکلسی۔ آکھیا، اللہ نہ کرے، اللہ نہ کرے، اگر کہیں دی دھی زخمی ہووے تاں اوندی ماں جیندی ہووے۔ مرحبا، جیڑھے تھلیاں بائیں کر کے ماتم کریندے پئے ہو۔ اور حسین ایسے کریم دا ناں ہے، ایسے سخی دا ناں ہے۔ مولا دے مداح خواناں کوں لے کے آخری عزادار تئیں، جئیں اڄ تئیں کہیں دا ادھار نہیں رکھیا، نانے دا ادھار نہیں رکھیا، ماں سیدہ دا ادھار نہیں رکھیا۔ نہیں بھائی، میرے آلے پاسے وکھائے۔ رووݨ والے عزادارو، ماتمیو، اڄ توں 30، 35 سال پہلے جݙاں لوگ مشی کر کے نجف توں کربلا پہنچدے ہن نا، ہک ڳل سݨن دے بعد ہک وین۔ اوں ویلے اکبر دے بابے دا حرم راتی 9 وڄے بند ہو ویندا ہے، جنگ دی حالات دی وجہ توں۔ قبلہ خالق صاحب، بھائی زین جی، بھائی سلطان جی، لوگ مشی کر کے نجف توں کربلا پہنچے۔ 19 اور 20 صفر دی شب ہوئی ہے، رات 9 the time ہویا۔ خداماں نے حرم دیاں لائٹاں بند کیتیاں۔ ہر کوئی اپݨے گھراں دو ٹر ڳیا، اپݨے ہوٹلاں دو ٹر ڳیا۔ امیر عزادار جیندی ہائے نہیں نکلݨی۔ ہک عزادار ہے جیڑھا حسین دی ضریح اچ ہتھ پا کے آہدا ہے، نہیں بھلدا تیرے اکبر دا لاݨا۔ مرحبا، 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 میں بسم اللہ کراں۔ ایہ کجھ دیر لڳدی عزادار دے روݨ تے۔ نہیں بھلدا تیرے اکبر دا لاݨا۔ جئیں بندے دی ہلے تائیں ہائے نہیں نکلی، ݙوہا ویݨ کر کے آہدا ہے، نہیں بھلدا تیرے یتیم دی لاش تے گھوڑا دوڑݨا۔ عزاداران مظلوم کربلا ݙو ویݨ اپݨی مرضی نال سݨے نے، تیسرے ویݨ تے اتنی ہائے چا کرائے جو ہائے دا گواہ قریب والا عزادار بݨ جاوے۔ پہلا ویݨ نہیں بھلدا تیرے اکبر دا لاݨا، ݙوہا ویݨ نہیں بھلدا تیرے یتیم دی لاش تے گھوڑا دا بھڄݨا۔ او ہائے کر کے رووݨ والی عزادارو، تریہا ویݨ کر کے آہدا ہے، نہیں بھلدا تیریاں بھیݨاں دا ٻہہ ٻہہ کے ٹرݨا۔ او شام دا بازار ہا، 5 لکھ مرحبا، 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 میں بسم اللہ کراں۔ رووݨ والے عزادارو ماتمیو، خدام دے کول جیڑھی کھل آلی چھڑی ہوندی ہے، سوٹی ہوندی ہے، ݙو دفعہ زوار دے نال لائیے، مظلوم دی قبر توں جدا ہووے۔ اتنے درد بھرے لہجے نال، اتنے ݙکھے بھرے لہجے نال او اکبر دے بابے نال ڳلاں پیا کریندا، او ضریح نہیں چھوڑی۔ آخر زوار نوں خدام نے زور دے نال چھڑی ماری ہے۔ عزادارانِ مظلومِ کربلا، قبلہ سالک صاحب، چھڑی دا لڳݨا، ذری چھٹ ڳئی، روندا روندا، ویݨ کریندا کریندا اپݨے ہوٹل تے ٹر ڳیا۔ خدام نے حرم دیاں لائٹاں بند کیتیاں، حرم دے دروازے بند کیتے، سطر تے وکھائے جو عزادار نال، زوار نال میرے مولا نوں پیار کیتا ہے کتنا ہے۔ گھر آ کے خدام ستے، عالمِ خواب وچ ہک زخمی ہے۔ احمد پور گرد و نواح آلیو، مصائب دے عاشق چہرے میرے سامݨے تشریف فرما ہو، تساں نہ ہائے کریسو تے کون کریسی؟ سطر سمجھا کے چاچا جی پڑھ ݙینا، اتنا زخمی ہے، سڄے دی ہوا کھٻے جا رہی ہے، کھٻے دی ہوا سڄے جا رہی ہے۔ عالمِ خواب وچ میرے مولا اپݨے خدام کوں ملے۔ سید آہدے، مینوں سنڄاݨ، میں کون ہاں؟ آہدے، میں نہیں ڄاݨدا۔ جݙاں آکھے نا میں نہیں ڄاݨدا، ہووے شیعہ ایں سطر تے ہائے نہ کرے تے ہوئی نہیں سڳدا۔ جݙاں آکھے نا میں نہیں ڄاݨدا، نہیں بھئی، کربلا دا غریب آہدے، اگر نہیں ڄاݨدا، ہک ڳل دا جواب ݙے، میں توں ودھ کوئی زخمی ݙٹھئی؟ ہائے ہائے ہائے، میں توں ودھ کوئی زخمی ݙٹھئی؟ آہدے نہیں، ہک زخمی ہا جیڑھا علماء کولوں سݨا ضرور ہا۔ اور روݨ والے عزادارو، ماتمیو، کربلا دا غریب ویݨ کر کے آہدے، سنڄاݨ میں پتراں مویا حسین، سنڄاݨ میں بھراواں مویا حسین ہاں۔ خدام، میں اکبر دی موت دا مکا ہویا حسین تیرے کولے ڳل پچھݨا ہے، اے ڳل سݨو۔ آہدے، مولا حکم کرو۔ کربلا دا غریب آہدے، ایݙے زخمی نوں کوئی مریندا ہے؟ ایݙے زخمی نوں کوئی مریندا ہے؟ ہتھ جوڑ کے آہدے، کوئی نہیں مریندا۔ کربلا دا غریب آہدے، جے کوئی نہیں مریندا، وت تیں کیوں مارا ہے؟ ہائے ہائے، جے کوئی نہیں مریندا، وت تیں کیوں مارا ہے؟ آہدے، مولا میں۔ سید آہدے، ہا، اڄ مارا ہے؟ آہدے، اڄ۔ کربلا دا غریب آہدے، ہݨے مارا ہے۔ ہتھ جوڑ کے آہدے، مولا میں تاں ہک زوار کوں مارا ہے۔ کربلا دا غریب ویݨ کر کے آہدے، مارا زوار کوں ای، لڳی میں حسین کوں۔ مرحبا۔ کیا سمجھدا ہاویں؟ او میرے نال کیڑھیاں ڳلاں پیا کریندا؟ مولا میں تے او سمجھائے، ذری اچ ہتھ پا کے آہدا ہوسی، مولا اولاد ݙے، مولا عزت ݙے، مولا بخت ݙے، مولا رزق ݙے۔ سید آہدا، نہیں، او میرے نال میریاں ڳلاں پیا کریندا، او میرے نال میرے ݙکھ پیا ونڈدا۔ کیڑھیاں ڳلاں؟ سید آہدا، ذری اچ ہتھ پا کے آہدا، میں لبنان اچوں آیاں، میں کلھا نہیں، میں نکیاں نکیاں دھیاں نال آیاں۔ مرحبا، مرحبا۔ ہر اکھ اچ ہنج ہے، میرے حصے دی مکاݨ تاں ہو ڳئی ہے۔ میں دھیاں نال لے آیاں، میں بھیݨاں نال لے آیاں، میں حرم نال لے آیاں، میں ٻڈھڑی ماں نال لے آیاں۔ نجف توں ٹریاں کربلا پیدل، تھوڑی ذری پہنچاں۔ اکبر دا بابا، میں تیری ذری اچ ہتھ پا کے تیرا زوار ایہو کجھ پچھداں۔ اللہ دے ناں تے میرے کوں ہک ڳل دا جواب ݙے، کیا او ماں جہلم تے ہئی ہا جیڑھی کھڑ کے نماز ناہی پڑھدی؟ کیا او ماں جہلم تے آئی ہا جیڑھی سڄے ہتھ نال تسبیح ناہی پڑھ سڳدی؟ پیو دی قبر تے ݙوہیں ہتھ رکھ کے پئی آہدی، قبر چوں ٻاہر آ، تیں جئے سردار دی دھی ہو کے کمیں اڳے ہتھ ٻنھدی رہی ہاں۔ بابا، جیڑھے ݙکھ میرے تے آئن، پہاڑاں تے آون ہا، ریزہ ریزہ ہو جاون ہا، دناں تے آون ہا، دن راتیں تبدیل۔ ہک ہائے کرو، ہک ویݨ کراں تھائیں۔ رووݨ والے عزادارو ماتمی، اللہ نہ کرے چھوٹے پتراں دی ماں بیمار ہووے نا، چاچو ساہ ساہ نال، لمحے لمحے نال، نہیں بھئی، دعا منگدی ہے، میرے اللہ شفا ݙے، میریاں نکیاں نکیاں دھیاں ہن۔ میرے اللہ مینوں شفا ݙے، میری نکی جئی اولاد ہے۔ زین بھائی، کتنا مارے محمد دی دھی نوں، کتنا ستائے محمد دی دھی نوں۔ پیو دی قبر تے ہتھ رکھ کے پئی آہدی ہے، موت آ جاوے ہا، میں جیوݨ دے قابل۔ رووݨ والے عزادارو ماتمیو، موت آ جاوے ہا، میں جیوݨ دے قابل کوناں۔ ساؤنڈ والا بھرا تھوڑی مدد کرے، عزاداراں تے ہک ویݨ پہنچاواں۔ میری سیݨ گھر ولے، جیڑھا ہتھ 95 ݙینہہ پاسے توں نہیں چایا، او بھی ہتھ چا کے، دوئے ہتھ نال ملا کے، وارث دے سامݨے جوڑ کے آہدی ہے، یا علی، میں محمد دی زخمی دھی ہاں۔ مرحبا، یا علی، میں محمد دی زخمی دھی ہاں۔ جیڑھے ہائے کر کے رو رہے ہو، آنسواں نال جیڑھے رو رہے ہو، شالا اپݨے کوئی ݙکھاں تے ہائے تے ویݨ نہ کرو۔ جیڑھے دھیاں دے پیکے بیٹھے ہو، تے تین اڳلے سطر سر چاݨا۔ پہلا ویݨ، یا علی، میں محمد دی زخمی دھی ہاں۔ فخر بھائی ݙوجھا ویݨ کر کے آہدی، یا علی، میرے پیکے ماݨ مک ڳئے۔ یا علی، میں ٹری ویندی ہاں، میریاں چند وصیتاں، انہاں تے عمل ضرور کرائے۔ محمد دی دھی کیڑھی وصیت ہے؟ ہائے سارے عزادار شامل ہوئے۔ محمد دی دھی کیڑھی وصیت ہے؟ قبلہ سالک صاحب وارث دے سامݨے ݙوہیں ہتھ جوڑ کے پئی آہدی، یا علی، میری پہلی وصیت ہے، میری قبر تے آ کے قرآن پڑھیں۔ میری قبر تے آ کے قرآن پڑھیں۔ احمد پور سیال، گرد و نواح آلیو، محمد دی دھی قرآن دا جو آکھے، قرآن بہانہ ای۔ اساں تساں قرآن پڑھدے ہاں، انہاں دی زندگی دا نام قرآن ہے۔ بی بی آہدی ہے، یا علی، قرآن دے بہانے میری قبر دا پہرا ݙیویں، میں ݙری آئی ہاں۔ مرحبا، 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 سلام کرو۔ او جیڑھے حلقے دے ماتمی ہو، بی بی آہدی، یا علی، میری موت دا اعلان نہ کریں، میرے پیکے ماݨ مک ڳئے۔ بی بی آہدی، اعلان انہاں دے ہوندے جنہاں دے بھرا جیندے ہوون۔ مرحبا، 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 ہائے بلند کرو۔ جیویں تہاݙی دھرتی دی عطا ہے، اللہ گواہ ہے ماتمیو، پہلے ٹائم کہیں دی دھی مرے، بندے جنازے دا اعلان پچھلے ٹائم the, ایویں کہیں دی دھی مرے، جنازے دا اعلان کل دا۔ وارث دے سامݨے ہتھ جوڑے، بی بی آہدی، یا علی، میری موت دا اعلان نہ کریں، میرا کہیں آوݨا ہے۔ بی بی آہدی، اعلان انہاں دے ہوندے جنہاں دے پیکے جیندے ہوون۔ رووݨ والے عزادار ماتمیو، بی بی آہدی، یا علی، میری اڳلی وصیت ہے، میری اولاد نوں میری قبر تے لے آویں۔ دھیاں پردے دار نہ آئیاں، میری نبھ ویسی، حسن امیر ہے، نہ آیا، میری نبھ ویسی، او نکی اولاد آلے۔ بی بی آہدی،